بسم الله الرحمن الرحيم. وأما رفع الفعل بعدها رفع الفعل بعد حتى فله ثلاث شروط. Üç sê şertê heye. Tamam. Tamam sen. Ref'a fiili piştî heta re sê şert hene. Tamam sen. El-evvelu ê ku me got ku em piştê muqedder be me ya got. Ne Neresi? were got gere fiila piştê müstakbel be. Ne were. Neresi? Ya bi zamanê tekel be ya bi qabla hatta hey gere müstakbel be bi zamanê tekelmê jî cana çi müstakbel çi ne müstakbel. Neresi? خلاص جاءك رفع فعلي بشي حتى سي شرطي هنا. الأول كونه مسببا عما قبله، كلام سبب باش ما قبله، يعني ما قبله سبب به. Tamam sen. بلي به سبب به. ولهذا امتنع الرفع في نحو ما صرت حتى أدخل البلد. كلام بشي أدخل شيء رفع ممنوع طبيعي، رفع ممنوع فرادة. ما صرت حتى أدخل البلد ماذا چونكي فيا جالاكي سيد سبب دخولي به مش سبب كتنا بلد به. Neresi? نوره Neresi? يوشا جرا كتن مسبب به يجبر دا تبي از نمشيامه ما صرت حتى ادخل نمشيامه حتى اظهر كمل بي نمشيامه Neresi? nemeşandın yani yürümeme Evet. şeye sebep değildir, memleket belede girmeye sebep değildir, yürümek Evet. sebeptir. Tamam. Neresi? شما اجى في بقول في المسألة ممنوع تنكر حتى ادخلوها ادخل البلد بيجي حتى ادخلوا جراكي سير عدم سير باصيرتو باصيرتو نفيه. Neresi? عدم سير يعني نمشاندن سبب دخولي نمشاندن بس سبب دخولي. Neresi? لأن انتفاع سير لا سبب دخول تنبونا مشي نابا سبب دخولي مجبوتوش بوك فعل بشتي مرفوع بقى شرط أول جراكي بريوي سبب بشتي بشتي سبب بريوي. فهمت Neresi? كي؟ Neresi? Yani sebep neden müsebbep sonuç ha. Tamam sen. Yani mesela göre sonuçta adem seydi. Sonuçta adem seydi ne eve ne evinin de duhula beledine ne yani duhula beledine ne nedena eveye ne sebebi dahluna beledine ne meşandın. Neresi? وفي قولك سرت حتى تطلع الشمس فرادة ممنوعة. نوري أزمشيام حتى روج دركت. Neresi? بقول تو فعلا بريوي سبب بي كما قيمة سبب سبب Neresi? دكتنا روجيه تنمشي جيرو دري. Neresi? باش نسب بدك كتنروجيش بو قصيد قال بيجي حتى تطلعوه قال بيجي حتى Tamam. تطلعه يعني او Tamam. حتى او حتى في ألف شيء مقدر ذات معنا الى ان تطلع الشمس. فهمت كي؟ Neresi? لان السيل لا يكون سببا لتطلع الشمس سي ناوي سبب دركتنا روجي. فهم كيف؟ Neresi? ايه فهمت كيف؟ Efendim. الثاني شرطي دوم شرطي اول demek ki kere فعل piştivi müsebbebe aberi aberi sebebi apiştivi. فهمت كيف؟ Neresi? شرط الدواء إيه حتى بشتي رفع به أن يكون زمن الفعل الحالة لا الاستقبال يكون فلا ناقص زمن اسمه الحالة خبرية أن يكون زمن الفعل الحالة لا الاستقبال أو Neresi? لا مش لبعض فعل أساس الحالة. Neresi? كده زمان فعل حال به نه استقبال به. Tamam. العكس من شرط نفس tam ters şart نفس شرط نفس چی bu؟ گره زمان فعلی استقبال بونن ور گره حال به. Neresi? إلا أن الحالة تارة يكون تحقيقا وتارة يكون تقديرا. أنجا حال في جانا تحقيقية جانا تقديرية. نوري. Neresi? فالأول إيه تحقيقي يعني إيه تحقيقي gerçekten زبري حالي كقولك سرت حتى أدخلها از مشام أفايس كيفن مملكة أفايس كيفن شهر. نوري. Neresi? إذا قلت ذلك وقت فيها بيجي وأنت في حال دخول تيجي حالي كتني دابي راس كيفن شهر وشاخي حالي تحقيقي. نوري. Neresi? Gerçekten hale yani çünkü دوي شاقي تبيشي. Neresi? والثاني كالمثال المذكور حالة تقديري يعني وقصرت حتى أدخلها إذا كان السير والدخول قد مضيا وقت السير والدخول در باس بوبن Neresi? مش ودخول بلد در باس بو، ولكنك أردت حكاية الحال أما تقصية حكاية حالي تقصد كريه. Neresi? وعلى هذا حكاية حالي قصد كريه يعني أصلا در باس فيها وقت تبيجي وقت أنا تشي بوبه يا تخوي زماني ده حسابتي حالي تقديري وريه. Tamam sen. Çünkü beri derbas fiye. Tu bat anlatmıştı yok ana be. Neresi? Ya hiç tu xu وقت دوي زمان حسابك. Tamam sen. وعلى هذا جاء بالرفع في قوله تعالى وعلى هذا جاء بالرفع قول في قوله تعالى تشيه. جاء الرفع في قوله تعالى. وعلى هذا جاء الرفع في قوله تعالى. daha çetre. Tamam. Ya gelebiliyor على هذا جاء بالرفع. قوله تعالى قال وري بيجي اجي هذا جاء الرفع في قوله تعالى. Neresi? تمام. Tamam. سيرفيا رفع خاطية قلت ربي عالمي حتى يقول الرسول إيك وري خوانتنا قلت أساس فيا فعل مستقبله قلت حاله يعني حتى وك رسول وقت وك أولاي أنا تشيدو رسول أنا تبيشه. فهمت Neresi? كي؟ مثل Neresi? لأن Tamam. الزلزال والقول قد مضيا زلزال وقول درباس بون أما وقت ربي العالمين آياتي نازلت كي يعني وكاكو ويشا ويشا رسول الله يا رسول الله حتى حسابك يا وي زماني وقت نازلت كحساب. فهمت Tamam. كي؟ Neresi? الثالث عليكم السلام أن يكون ما قبلها تامة ما قبل وي جرى تامة. Tamam. شرط أول ما جو جركي ما بعد قبل ما بعد مسبب ما قبل سبب به. Neresi? شرط الدويا جركي فيلا بشتوي حال به. Neresi? شرط السيا جرى ما قبل تام به. ولهذا يعني مثلا مبتدا هبه وخبر هي ناطبه نابه مش اگر حتى جربه. Tamam. فهمت كي؟ Neresi? يعني مثلا كان در باص اسمه هاتي وخبر ناتيه چه نبو جركي بري تام به. Tamam. ولهذا امتنع الرفع في نحو سيري حتى ادخلها تنكر بيجي حتى ادخلوها. فهمت كي؟ Neresi? ثم çünkü وقت تقول سيري مبتدا كخبر Neresi? ما قبل وين تامه Neresi? كلام تام نه وشاخي انجت بي حتى جرب شيء مقدر جمله خبري سيري. Neresi? وفي نحو كان سيري حتى ادخلها درادشي كان مشامن شيبو حتى كس كتم شهر. Neresi? إيه كان سيري تبي اسمه تبي كان نقشه تابي Neresi? تبي سيري تقدير مرفوع اسمه يوم مضاف اليه إيه كان خبر ايش هاي Neresi? مجهول تبي حتى ادخلها انا حتى انا ادخلها تبي مصدر دات تبي مجهول حتى جمله خبري كان. Neresi? اما تبي كان تامه سيري فعل احتمال خبري تبي ايش هاي دبت بيجي حتى ادخلوها. فهمت كيف؟ Neresi? ماذا إذا حملت كان على النقصان وقت بيجي كان الفر ناقصة دون تمام حملك سر تمام بونه وشاقي أو جما مش بو بري تامه حتى نابه أو مش رفع شيء نابه. أما طيوت بيجي كان تامه ذات احتياج بالخبري تونه سيدي اسم فعالي ليه وشاقي اعتكار بيجي حتى طول. Tamam. المسألة الثانية مسألة دو إيكو أن بشيء قدر مالك واجبي بعد أو التي بمعنى إلى بشيء أو معنى إلى أو إلا يجي أو إلا. Neresi? فالأول إيه معنى إلى كقولك وكقولتنا بلا ألزمنك از لازمه تبهم يعني اشتناقتم أو تقضيني حقي يعني إلى أن تقضيني حقي حتى تحقي مديم. Neresi? أي إلى أن تقضيني حقي ظاهرية معنى إلى حتى تحقي مديم معنى إلى. وقال الشاعر مذهب الشاعر جوتيه لأستسهلن الصعب أو أدرك المنى فمن قادت الآمال إلا لصابرين. لأستسهلن الصعب زير حتى حسابكم تشتي زور أو أدرك المنى يعني إلى أن أدرك المنى حتى بيجم مقصودي. Neresi? فمن قادت الآمال آمال چنابن يعني أمل استك آرزو خواسي خوازي Tamam. چنابن إلا لصابرين أنجاش كيرا إنسان بصبر رشيد. بإذا فاد قلت يلا أسهلت لنا صعبة صعبة أو يعني إلى أو معنى إله إلى أن أدرك المنى حتى كذي مقصودي أن بشيء مقدر Neresi? ماركي واجبي. فهمت كيف؟ Neresi? والثاني إيك معنى إلا به كقولك لا أقتلن الكافر أو يسلم زي كافر بكشم إلا أن يسلم أنجاك مسلمان فزينا بكشم لفدا Neresi? إلا نابه لفدا جري İlla. إلا به شما إلا نابه تبي بكشم حتى كون مسلمان تبي چا مسلمان به Neresi? أو حتى جوجا چنا به حتى كون مسلمان دور چنا فهمت كيف؟ Neresi? از بكشم أنجاك مسلمان به زينا بكشم أو شيء إلا إيه. أي إلا أن يسلم. فهمت كيف؟ وقول الشاعر وكنت إذا غمست قناة قوم كسرت كعوبها أو تستقيم. أزدبو وقت مزدقت مزفت كر قناة قوم يعني قف دارمي قومك أو مزراقي وانا Neresi? كسرت كعوبها أو موفكي وكتي ذهب كعوب أو تشقنتي مقنتيش بو تقوية مزراقة تشيتكن بلي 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 أرالقي مسافة واندا تشيتكن لها قوتي به. Tamam. بدشكان أو تستقيم إلا أن تستقيم أنجا كراس منهم لا تشكان الفاي طاقة إلا أن تستقيم. فهمت كي؟ Tamam. أو معنى Neresi? إلا في الدنيا معنى إلا به. Hmm. بدشكان حتى راس تبشكي راس نابن. Neresi? بدشكان أنجا كراس منهم ندشكان معنى وريه. أي Neresi? إلا أن تستقيم فالعكس يكون وقت راس منهم وان ندشكان. ولا يسوع أن تكون هنا بمعنى إلى بمعنى إلى نابه إلى. ثم Neresi? لأن الاستقامة لا تكون غاية للكسر çünkü istikamet نابه sonuca şikandine yani şikan حتى راس منهم وري نابه. Neresi? أو شو المسألة الثالثة بعد فاي سببية السيا بشفاء سببية أن قدرت إدمارك واجبي. فهمت كيف؟ Neresi? إذا كانت مسبوقة بنفي محل أو طالب في يا أو فيها سبية بل يا نفي محضر بصبة يا طلبة فعلي. وهو معي جوريقي وهو معي جو يا ورهي وهو معي هي ورهي راحت. ما بهبرانيقو. Wisa kêm kit. بعد هواي تي في آی بشه. Tamam. Tamam sen. E şükür. النفي كقوله تعالى. فالنفي بشيء نفي بك قوله تعالى لا يقضى عليهم فيموتوا. ناي قزاكن سروان يعني بنوان ناي قزاكن حتى بمرين فعن يموتوا. Evet. إذا بشيء فاس سبيه وأن بشيء مقدم بارك واجب بلي نفي محضر باصي لا يقضى. Evet. وقولك ما تأتينا فتحدثنا. تناي جمع فأن تحدثنا كنت مرة خبرتي. Evet. نوري. Evet. أو جي أن تناي كنت مرة خبرتي. سأن بشيء مقدم باركي واجبي وبلي نفي محضر باصي ما تأتينا. فهمت Evet. كيف؟ Evet. واشترطنا كونه محضا شما ما نفيا محض نفيا صادق خرو واحترازا من نحو ما تزال تأتينا فتحدثنا. ميزة افش بشي فاية نفي دوش در باس فيها ما تزال اما نه نفيا خروية نه Tamam. نفيا محضة شما نفيا زالة جمش بو معنى زائل كرنا اوج نفيا. Evet. تمام فعل اما معنى نفيه. Evet. إيه نفيا نفيه اثباته. Tamam. زمان عربي داجوره زمان كرمانجي داجوره انا تبيجي ننا نه نفيه Evet. ناجي نفيه ننا معنى چیه؟ يعني ميزة Evet. بإثبات. Evet. ها طب تركي ده وري برجتني ما تكون ده هي برهي. Evet. Evet. تمام ننا بننا يعني اه Evet. هيك بيجنات بيننا. Evet. تمام. Tamam. على بيدا جواري يعني تزال نابي تيجمع هي تيجمع بيدا بو او بو اثبات تيجمع فتحة بو قاسي امشي مقدر تنه شرطيه جرك نفي محطه. Tamam. وما تأتينا إلا فتحدثنا أفجي نفي أفجي أشمان نفي محطة إلا نفي دشكينة إلا نفي خيرات. بشتي إلى Tamam. أرض مسفت وما أمشي بشتي فتحدثنا بشتي إلى فتحدثنا بشتي إلى أمشي مقدرنا. إذا Tamam. فإن معناهما الإثبات معناه إثباته فلذلك يجب الرفع ويجب قصر رفع عوان واجبه. Peki یک بیجه چما ما تزال نفي محدا وما ما لا تثني إلا فتح ما نفي محدا. وأما الأول إيه ما تزالوا فلأن زال النفي زال نفيه زال بو نوري. Evet. Evet. وقد دخل عليه النفي نفي داخل سريبيه ونفي نفي İspat. نفي إثبات. İspat. يجب قاسي ونفي نبوة نزغل بو إثبات. وأما الثاني إيه ما لا ما تأتي لا تأتينا إلا فتحدثنا فالانتقاد نفي بلا شو نفي بلا شكل. Evet. هذه شو تمام. Tamam. Demek ki بقول شيء فاس بيجي أن مقدرتي مرة واجبية أما قال لي نفي محل غير بصله يا طلبة فعلي ما Evet. بخير يا مهر. Bes. وأما الطلب Evet. جميع صلي طلبي بيش وآخر دعوانا الحمد لله رب العالمين.